ڳل ہو ڳئی ہے، ٹھیک ہے۔ کلب نمبر 33 جناب، العمیر ماڈل ٹاؤن بیگی کلب۔ بانی کلب جناب حاجی میر عباس خان امان صاحب، رئیس صاحب خوری بالا بنوں۔ مہمان سوار عزت مآب جناب سردار عنایت اللہ خان صاحب، رئیس صاحب خانہ شریف شاہ حسین شیرازی۔ پریزیڈنٹ کلب جناب خان رضوان اللہ خان امان خوری بالا ضلع بنوں۔ منتظم اعلیٰ جناب خان رفیع اللہ خان امان صاحب، رئیس صاحب خوری بالا ضلع بنوں۔ سواران عزت مآب جناب خان محمد زبیر خان سمن خیل آف روکھڑی ضلع میانوالی۔ جناب محمد امان صاحب جیڑھا سوار پہلے نمبر تے دوڑ رہیا، ملک پاکستان دا بڑا مایہ ناز rider, international rider. This rider has lead to the many foreign countries in the world of tent pegging. جناب خان وجاہت اللہ خان امان خوری بالا ضلع بنوں، فخر پاکستان گھوڑا دوڑ رہیا، گڈ چانس۔ خان عرفات اللہ خان امان صاحب خوری بالا ضلع بنوں، گھوڑا بلیک کنگ۔ خان رحمان اللہ خان امان، گھوڑا شان کبیر۔ خان نور شاد خان امان، گھوڑا چیمپئن۔ ذرا بنوں والیاں تے توجہ۔ حاجی ملک اسماعیل جوڑا صاحب، حاجی نذیر احمد نادر خیل جی، ذرا توجہ فرماؤ سر۔ حاجی ملک فدا حسین بٹ صاحب پہاڑ پور آئے جی۔ کیا بات ہے، پہلے نمبر تے فخر پاکستان خان وجاہت اللہ خان امان خوری بالا۔ زندہ باد۔ 1، 2، خان رحمان اللہ خان، 3۔ تالی صاحب، رئیس صاحب سابووال ضلع گجرات، گھوڑا بادشاہ۔ خان عبدالستار خان امان خوری بالا ضلع بنوں، گھوڑا لکی۔ بالکل چھوٹا بچہ، ینگ رائیڈر۔ خان انعام اللہ خان امان خوری بالا ضلع بنوں، گھوڑا کرسٹل۔ تقریب دے چیف گیسٹ جناب محمد امان صاحب، ڈی جی ایم چشمہ شوگر مل۔ جی بسم اللہ جی۔ الکبیر امان کلب آف خوری بالا ضلع بنوں، رائیڈر مختار حسین دمانی صاحب۔ پہلا دو۔ جی، 10 نمبر۔ جی، اے ٹیم بھی کامیاب۔ بات ہے میلے دی نہیں آندے تے زندگی دے سامݨے بھائی بنوں والے دی آمد، خان وجاہت اللہ خان امان۔ بھائی کنجوسی نہیں کرنی، زوردار تالیاں۔ کیا بات ہے، خان رحمان اللہ خان امان صاحب، خان نور شاد خان امان، خان عبدالستار خان امان، رائیڈر مختار حسین دمانی صاحب، کیا بات ہے۔